خب درود برادرای عزیز، هموطنای عزیز، درود خداوند بر خانه شما باد. افیریست ها گفتیم امروز درباره همون افیریزم، افیره، مشنیک انسان ها کمترک خواستیم که چی کنیم، صحبت کنیم و فکر نظر خودمون بگیم و در بسیار جا شاید شما داده میشین در آدم های هم خیلی مشنیک ها، افیریست ها. همین حالت باید شما احتیاط باشین، احتیاط کار باشین. شما را فن میکنن و از شما بگیم که مبلغ لازمی شونه میکنن میگیرن و او در حال همون چیاشون سایتاشون هم محکم میکنن و گم میشون. من در این بورا گپ زدنی هم نبودم، یکی خلاص برای چی گپ زده ایستادم، زرانی بگیم که استراخوفکا، یعنی پیشکی یک استراخوفکا باید در این مسئله من گپ زدم. یک چند قدر پیش خانه ما وارد میشوند، میآیند ده 3 نفر، یک دخترک انیقه که من قطیش گپ زدم خودم، میآیند خانه ما وارد میشوند، میگویند که ما همین خیلی کمک میکنیم به انسان ها تا اونه که همین بیماری فهمیدیم که خانه شما دا بیمار بوده است. ما در ایندیا همین خیلی ارگانیزاسی ها هست، ما نوارها را پیشنهاد میکنیم و از همون نوارها بگیم انتخاب میشوه. مثال آدمایی که زندگیش قین است، مشکلی داره، همونجا بگیم که چی کرده میشوه. یک اکم دخترچش کمتر معیوب است و برای مادر مرا گپ یاد میتن، بگو خونه ندارم، در ندارم، زایسویت قرض دارم، اما چی قرض دارم، پول ندارم، انا بچه‌ام پرتافته رفتگی بچه ندارم، انا بچه‌م یاد هست کسلی ای او اما انا کار نمیکنه. خلاص همین خیلی گپ یاد میتن. مادرم هم کمپیری بیچاره که خیلی نبیرم برن لیچنی کنن، در ایندیا لیچنی میکرده بودن. همین خیلی گپا لازم بوده است گفته. گویم که این گپا را در پیش کامera میگم، او یاد داده گپا را در پیش کامera میگم که باید همین خیلی گفته شود. اکمو که تاجیکستان قطعی 4 ساعت فرق داره، ما دا سحر شدگی است و دا عبید بگیم. همون وقت خواهرچم بازار دا بوده است، بازار رفته است. از بازار میاد که خونه دا مادر ما اینترویو گرفته ایستاده. در ما زنگ زد، برآمد گفت که اکا کدام اومده است در خونه. گفت اوچما در پیش کامera شنوندگیان گپ زده است. اوچم چیزی گفته است. ولی ای کریدور در اومدن برابر ما میبینه خونه دا زنگ میزنه. گفتم بدرور تلفن، من خواب بودم، ای خواب نخواستم. گفتم بدرور تلفن، در اومد تلفن. گفتم اوچما که استاپ که جوشته، استاپ کرد. گفتم تلفن ابته با او آدم. تلفن داد، گفت سلام علیکم، یا دخترک بود. گفتم و علیکم سلام، شما کی هستین، چی هستین و با کدام مقصد اومدگی خانه ما و چی کار کرده ایستادین کمپی رفن کرده. ما یک ارگانیزاسیون را نام گرفت، هم خیلی ارگانیزاسیون از خیلی انسانای معیوب را در ایندیا روان میکنیم، لیچنی میکنیم. برای همون معلومات در کار است، از کمپیر معلومات گرفته ایستادیم.
گفتم تلفن اوچم ابته اوچم اداد گفتم چی پرسیدن ایت اوچم گفت که از ما نپرسیدن از ما گفتن که همین گپا را بگو من گفته ایستادم چیزی که یا گفتن چی ها گفتن گفتن هم خیلی بگو کم بغلم ای او قرض دارم ای سویت قرض دارم انا بگیم که شوم مردگی ای بچم کسلی ای کار کردن نمیتونه خلاص هم خیلی چیزا رو یاد دادین ای گپ زنن و اینو همین قصه را کراچه سوژت کرده است بدیان یعنی که برای پول کار کردن ما گفتم ابراد نه تلفن ابته بوده تلفن داد دخترک ده گفتم که نام ارگانیزاسیا تا گپ زد نام ارگانیزاسیاش گفت زدم در اینترنت در یگان جا تری ارگانیزاسیایی که او دارن وجود نداره گفتم این تری ارگانیزاسیا در یگان جا نیست لینک شا پارتو ما دا گفتم سیلکه ارگانیزاسیا تا پارتو و تلفن در دست خواهرم داد حاضر گفت کامراشون جمع کردن بیرون برآمدن دویدن دیگه خیر خشم نکردن خواهرچم گفت که اکا برآمده رفته استن گفتم صورتشون بگی صورت گرفتن روش پنهان کردن نوشت تا که هست چیزی لازمی با ما هست ما او را پیدا کرده میتونم پرابلم نیست صورت گرفتن بیرون برآمد تلفن اوچم گرفت گفت که چیه پای بچم گفتم یا ماشینی کن افیریستان این هم خیلی شما اور آدم را اسپایز بود کرده کارتا مونده ای آدم ها پول میطلبن بعد اینامی شما این هم شما را فن میکنن شما اینم تر بگین میگن شما و یا پول کار میکنن بعد گفتی بچه ما نفهمیدیم اخی یا گفتن که ما هم خیلی ارگانیزاسیای دختوری ما تبابت روان میکنیم من گفتم آدمی تبابت روان میکردگی تری گپا را گم نمیزنه خواهرچه من گفتم تلفن بگی بده ماشیناشون از صورت بگی یک مینوت از بین یا یک نیم مینوت گذشت تو از قفاش خواهرچه میبرویه او ماشین دا میشینن دویده و همون های میکنن که رو چوی میخورن نیست میبرویه قفاش گو سپید نکرده ماشیناشون صورت گرفتن ده خلاص گرفتن یعنی برای چی را ما گفته ایستادم روز میشوه که اون را منتاج میکنن و میبرورن و او گپایی که چای ما دا یاد دادگی ببینید من آدمای بیمارا را چندین طور خودم پول میتم برای طبابتش لیچنش دارو درمان زندگیش بگیم پرودوکت من خونه ندارم در تاجیکستان نیکی من خودم یاردم میکنم آدم را برعکس ما اوچه میگم که اوچه یاردم که اوچه آرچون بخر بته اوچه میگه فلانی بیچاره نداره این نداره دیگر کس نداره زندگیش خین است اینایش خیل است یا زنه گه بیچاره کمپیر تلویده است یا گیتاری هم گپ میزنم میگم اوچه بخر بتش کارتوشکا بگیبته پرودوکتش بگیبته آردش بگیبته من آدم را خودم اوچه میگم که بکمی کارو را پولش میتم که بکر و او آمده فند کرده که گوده کمالی چنی روی میکنیم ایندیا در ایندیا تبابت میگیره و در اینجا دیگر گپا را گفتگی هستن که این گپا را باید استفاده برد خلاص گریختن و افیریستو برای چی زمان حاضر گفته ایستادم برای شما من سهر یک نوار چاپ کردم در همون فیسبوک پا دیلیت کردم و نوشتم که هموطنای عزیز برادرها اگر دستتون رسد کمک کنین همه آدم دا بعد از او درآمدم بعد از چاپ کردن اشتباهی ما سری بود که من اول نگاه نکردم تا آخر درآمدم در کامنتش یعنی که یگان عکسی انسان نیست در اونجا سایت ایکی است نامعلوم صورت کارتا موندگی خواهش کرده ایستاده است که یعنی که در همین کارتا پرتاین شما هر چیزی که دارین و هر چیزی که میخواهین شما در همینجا کمک کنین یعنی ببینین انسانی که فیلم سیومکا کرده ایستاده است یگان
سیونکا میکردگی انسان یا که همون آدمی که رفت همی گپ کرده ایستاده است گپ میزنه درباره او یگان خودش نشان نمیده، یعنی چهره خودش نامعلوم است. من فکر کردم هست چهرهش، بعد از اون نوار ببینم چهره نداره. یعنی کی هستن اینو، چی هستن، چهرهاشون نامعلوم و بگیم ساختاراشون نامعلوم و کارتای شخصی خصوصی خودش ماندگی است. چند سم در این کارت درآمد میشه و یگان در قید دولت و امنیت قرار نداره که این چیزها تفتیش شود، یعنی که نظارت شود که چند قدر پول میآید در اونجا. از همین خیلی مشینیک و افیریست ها بگیم که خودداری کنیم. اگر کدامید به همون اویله روان کردنی باشه، ببینین اول میگه که من این ادرساشون عینی نوشته بودم، دروغ نوشتگی است. اوجه نچلش دروغ شدگی است. برای چی؟ برای که آدمای کمک میکردگی اینا را نیاوه کی است پول آدما بتن. هستن آدمایی که شخصی میرون کمک میکنن و بگیم که در دستش میتن. ما کمک کردنی باشم، ما آدمی را پیدا میکنم که هم آدم برای ببینه حال احوالش، آدم دما باور کنم و در اون پول میگذارونم، میگم بته در دستش تو قدر امکان. همین چیزها از همین چیزها خودداری کنید، از همین چیزها خودداری کنید. ولی میگم که شاید فردا باز فردا در این چیزها اوچای ما را مرورن. کمپیر سین سالش رفتگی نمیفهمه تکنیک تکنولوژی را، نمیدونه چی گپ است، برای او وعده میتن دیگر چیز. این ایتری میکنه ما خیلی ما و خیلی کمپیرو نفهمن او را بگن که جبیرت یگان حجت داری تو کی تو وبشته، بیا ما میخوایم یه حجتی تر ببینیم، بیا ما حجتی تر عکس بگیریم که فردا بیا ما تر خط عکس بگیریم، فردا کرای نیستو چی تر پیدا کرده شوه تا کی چی تو چه خیلت ما را اینترنت میبروری، با کدام مقصد میبروری. یعنی ایجا اولین آبروی دولت، ملت، خلق، تاجیکستانی این چیز استودگی است. یعنی تا از کی میپرسی پولا، از کی کمک میگیری؟ این چیزها را باید ما چیکار کنیم؟ انا بآموزیم. ناموخته بگیم که چیزی خیر گفته، بله ما میدونیم ما مردمی خیر کن هستیم، مردمی تاجیک ما از خیر کردن در همی احوال زدگی هستیم و مردمی خیر خرم میدونه که همین مردم خیر میکنه و بیکار خواه میره و ما خیر کردنش میگیریم. حالی یک تشا در روسیه و گودکه که کشتن دختره که میلیون کار کرد گرفت تاقیش در سرش موندگی. ما در باره بسیار معلومات دارم، او را الهیده گپ میزنیم. وقتی حکومت در دست ما باشه، بعد ما ایتری خیرکن خیرخواه را بعد پتینوت کرده ای را بگیم که یک تا سوال جواب میکنیم. جا بیو کو کیستی تا چیستی تا کی ترا ای را گفت بکه چی کار کردی تا ای را. یعنی اینا را همشون باید سوال جواب شود، به سوال جواب نمونه ای چیزا هم خیلی در میدان. چند قدر پول کار کرده، حتی که آخرون سوداده اوچهش نیاورد، اوچه ردنویشه سود نیاورد تا که اینجا دگاوری چکنن با پول بگیرن، بعد بگن که شکرانه پیشروی ملت بگن برای اوچه گودک نیاوردن سر سود. من بسیار نوارها دارم در باره او، نوارهایی دارم که چیکارا شدگی است، چی گپا شدگی است، آوازاش هم دارم در دیکتافون ضبط شدگی است، چی گپا گفتگی است، قطعی چی ها مصلحت میکردن. این چیزا هست. این حکومتی نفته خیرات کرده میشه و بگیم که با مطابق قانون جزاش هم میگیره برای این کارهای کردگیش. خلاص هموطنای عزیز، یعنی گفتنی ما مقصدی ما ای است که همه خیلی انسان ها میبروین.
адресошона дуруғ менависанд. Ҳамун одам ҳамун чоп кардагӣ. Баъд ман коммента дидам ки ман аввал адресои ёро айнӣ навиштагӣ бидам, гуфтагӣ аст. Иштибоҳ шида буд. Не, иштибоҳ нест. Ту мошенникӣ кардагӣ, одамо кофтагиян ира, одамо ёфтагиян, баъд маҷбур шидӣ ки то ки ира ислоҳ кунӣ. Резка баъд адреси праша бинависӣ. Уже ту пула кор кардӣ. Мардуми хайрхоҳ бечора додам пула, чанд қадаре ки айдасш меомад дроз кардан, кӯмак кардан, гуфтан ай бигӣ. Гуфти ҳамун гапо 100% аямаш ҷамъш кард. Инсоне ки видуши ва бигем ки ҳамун организация худошона мегиранд, меоянд, яъне кӯмакхоҳо аз мардум кӯмак канон. Агар чеҳрашон набошад дар наворошон, ки буданшон маълум набошад ва ӯра спрос карда натонед, я логотипа мондагӣ намедонам, як сурати гиндишка химбрира кашидагӣ дар чиш дар логотипаш, худаш номаълуму фейсбук аз куҷо управлят мешавад, дар куҷо ҳасту фейсбук, ки ҳаст соҳибаш, чӣ ҳаст, аз ин чизо бигем ки сахт худдорӣ кунед. ҳамватанон сахти худдорӣ кунед ки аз ана ҳамин соддагии мову шумо истифода бурда мора мурдани гуфти ҳамун гапо ку фанд мекунанд. Мурдани мора фанд мекунанд ва аз мо бигем ки пул мекунанд. мо мардуми содда хайр карда, хайр гуфта додан мегирем. хайри мо ба ҷош намерава. хайри мо дар кисаи ким кадом мошенник ва аферист мерава. аз ин чизо бигем ки сахт худдорӣ кунед. ва ҳар наворе мебурояд дар шумо аз Тоҷикистон ҳастед. хештон, табортон, наздиктон, ёртон, рафиқтон, дӯстон ҳаст аз ҳамон минтақа, наздики ҳамон минтақа. хоҳиш кунед аввал шумо доданӣ бошед пул. фарқ надора 1 сум боша ё 50 сум боша, ин фарқ надора. роӣ кунед, бирава, бибина ҳамо аҳвола, шароита бибина, пурсон шава, ки буд омадаги инсоно, чӣ буданд о инсоно, чӣ ранг доштанд, чӣ хеле буданд. бигем ки аз ӯ инсоно ва ҳамун пула через ҳамун дӯсттон, ҳамун шиностон ё хештон ё ҳамун инсоне ки аз Тоҷикистон аст, через ҳамун битен бара бита дар дасти шахсан ҳамун оила бара бита. шахсан дар дасти ҳамун оила худаш бара бита. яъне ки ин ҳолатда ҳамун хайри шумо дар ҷои манзили гуфтагиш бигем ки мерава мераса. набоша дар ҳолате ки номаълум аст ки ҳаст, чӣ ҳаст ва мегирад сюжета сёмка мекунад, гуфти ҳам гапо як оилара гапа ёд мета дар о фан мекуна ора. буд рост намега, агар рост бига ҳеҷ вақт ӯ оила ин кора намекуна. бимбира гишнагира ку ин кора намекуна. неки аммо ино дурӯғ меган. дурӯғ меган. аз сода будани кампирҳо, синни сол рафтаҳо, аз бигем пиронсоло ки замони интернет, замони хеле бигем ки мошенникии интернетира намедонанд бечораҳо, аз онҳо бигем ки суистифода мебаранд. модане ки хеле барфи зур зада истодааст, аз онҳо суистифода мебаранд. барои ҳамун қурбони чашмои шумо ҳамун оилаҳоро пайдо кунед ва бигем ки дар ҳолате ки бибинед картаи ӯ оила монда намешавад. уҷа картаи оила нест, яъне картаи ҳамун организатсия, ҳамун картаи аферизми хичон аст ва уҷа чанд сум пул меояд. гуфти ҳамун гапо мебара мета, шояд 10-15 ҳазор сомон дар дастшон мета, бигем максимум 20 ҳазор сомон мебара мета, ки дар уҷа шояд 100-200 ҳазор сомон бигем ки маблағ биёяд. 1% шояд бара бита даро, боқимондаша дар кисашон мезананд. ӯ бечора камбағал аст, ӯ пула бибина мега ана дигар корбор ҳал шид, иқа ёрдам кардӣ мара. ҳам хеле бигем ки мошенникӣ мекунанд.
ана барои модари марам гуфтан якчанд гапо пул мондагӣ бидан пешешда ки инаи қадар пул ҳозир мо шумо да дода метонем то ки бигем ягон камбудии ҳамин гудак да истифода барен то он вақте ки ҳамун аз Индия хабар биёя яъне ҳобига баъд мерава. Вақте ма патинут кардам ки кадом Индия, кадом организация, кадом сохтор, кадом шумо ширкатҳои ҳиндӣ қатъи кор мекунед, кадом балинсаҳош, кадом шаҳрда ҳасту балинсаҳои шумо мегуфтагӣ, ягон саволи ма да ҷавоб дода натонист, барое ки ӯ танҳо ҳамин аферизма придумат кардагӣ аст ва ӯ тарафша намедонад ки Индия худаш дар киҷо қарор дорад ва чӣ хеле аст Индия худаш. фаҳмидем? просто инам хел аферизмо зиёдтан. аз ҳамин аферизм худдорӣ кунем. худдорӣ ки ба маъни ва бемаънӣ. дӯстои азиз, бо ин чизе аст ки агар кӯмак кардани ягон наздик ака додар хеш табуртон набуген, ҳамун қишлоқтон дам ҳамун одами камал аст ё ки намедонам муҳтоҷ аст, битен через лично дасти оилатон қатъӣ барен бигем продукта ё чизи лозимиша карда битен, агар боша аз дастон биёяд, шароит дошта бошед, не ки ҳеҷ вақт дар аферизм бовар накунед. ман мегӯям ку ҳоли видеои модари мара ман интизорам ки имрӯз пага мебароранд, бигем ки аз шумо ягон карта монда аз халқ пул пурсиш мекунанд, пул талаб мекунанд ва ин чиза бовар накунед. ин чиз фан карда сёмка кардагӣ ҳастанд, кампира, ки дар вақте ки дар пешаш ягон одами ақлёш, бигем замони интернета мефаҳмидагӣ, и хеле одбадагӣ нест. уҷа ҳамун модарам қатъи ҳамун ядата гудак будагӣ аст. мегӯм ку вақти хоҳарчам меоя сразу бигем сёмкашона стоп мекунам, мега бас кунед. не ки то киҷо ё сёмка карда гирифтагӣ ҳастанд, то киҷо гап шидагӣ аст, бигем ки ӯ гирехтанд. ҳатто ки видео қатъи занг зада, видеовизов гуфтам иҷа биё ман қатъи гап занам, рӯшанантари рӯша пинҳон карда коғазош қатъи бо коғаз текстоша тайёр карда меоянд. коғазош қатъи роша пинҳон кард, камерачиш уже бача буд ба фикрам, давида тезтар фромад бирафт, ҳамун духтар монд. гуфти ҳамун гапо, ҳамун духтара успед кам. видео қатъи занг задам, гуфтам иҷа биёи хоҳари апа иҷа биё гап занем. оли рӯша дафтараш қатъи пинҳон кард, ҳуй хӯрд. хоҳар ман гуфтам сурат бигӣ, киштам, гуфтам сурат бигӣ, телефона кишт, сурат гирифт, хай омадагиаи сураташ мешаваш бишносиш. як чӣ мешава, баъд ман сурати ӯра дар интернет баъд мемонам, вақти баъд аз ягон видео аз хонагиҳои мо биромад, баъд ман сурати ӯра мемонам, ҳаст, видна ҳаст, ҳамон мешноси, шинохтааш мешава ки аст. ана бигем баъд ман сурати ӯра мемонам, баъд ман через интернет пайдо кардам дар бораи ӯ маълумот, ҷои лозимиша ки ҳастанд ва чиё ҳастанд, суратҳои аслишона пайдо кардам, ӯра через программа дромадам, ама акса партофтам, пахожа ҳамин акс, яъне ҳастам хел программа, метонед скачат кунед, оли ман мепартом шумо да ҳамун сурата мепартоен, ҳамин инсон да монанд поиск да мепартоен, баъд пайдо кардан мегирад суратҳоро, ҳамун да монанда, баъд пайдо кардан мегирад, бировардан мегирад, баъд ҳамун ёфти ҳамунро стоп мекунӣ, баъд гуфти ҳамун гапо меёвӣ, сайтҳо шава ҳамунҷа ҳама ичиша мековӣ, меёвӣ, ягон мушкилӣ надорад. баъд ман пайдо кардам чизҳои лозимӣ, ма баъд мондагӣ ҳастам. ман аждат дорам ки кай ҳамуно мебироранд ҳамин наворо. барои ҳама агар ҳам хелнавор дар ҳаққи мо бибироя ва дар хонагиҳои мо бибироя, ин яъне фан кардани кампир аст. имрӯзам дидам ҳамунҷа як модари пир аст, як касалӣ ва сета кӯдак. ӯ хона ягон хеш табор, амакӣ, тағоӣ надора гӯё ки. албатта наворгирандаҳо вақте мераванд дар бораи як чиз сёмка мекунанд, модарот таъкид кунед, модаротона ҳатман хеш табор, ҳамсоя, ягон бачаи бафаҳм, баақл файрод кунанд, биёя ягон одаме ки баақл боша, бибина ва ё чӣ сёмка карда истоданд, пушти камерада беста ва чӣ гапҳо гуфта шида истодааст ва чӣ мегӯянд, модар дили худа гуфта истодааст ё ки модара гапа ёд дода истоданд. ҳамин чизҳоро ҳатман контрол кунед, ҳатман контрол кунед. ин аферизм дар ватани мо хела зиёд шиданд, хела ҳам мегӯям ки
اوج گرفته ایستاده است افریزم اینترنتی با نام صدقه و خیر سخاوت. همین چیزا رو کنترل کنید قربون چورنیک لازای شما. انا باقی بگیم که امروز در سیاست گپ نزدیم و از سیاست خواهش کردنی هستیم که همه همین نوارایی که خیر صدقه و برآمدگی است صاحبشون پیدا کنین، بیارین، پاتینوت کنین. اولین کاری که باید یک نوارگیر خانه یک کس میروه نوارگیری در برش، یعنی که یک چیز است، اولین چیز نماینده از امنیت باید باشه. یعنی چی شده ایستاده است یا را کنترل کنید و به نماینده امنیت از پیش خود میروند این کارا میکنن، اونو جزا گرفته شود. من پیشنهاد میکنم جزا گرفته شود. این خیلی چیز در کار نیست. میروند آدم‌ها را فن میکنن و در دنیا او را نشان میتن که اینا توجیکای نه احوالدن، توجیکای نه احوالدن، اینا قشاقانه گداانه دیگر چیزا نشان میتن و حتما از امنیت و بگیم وزارت کارهای داخلی خواهش کرده می شود و طلب کرده می شود تمامی نواری که همه خیلی میبرویه او را صاحبش یافته پاتینوت کنید، پال نیراست محکم کرده شود و از نظارت گذرانده شود تا که جا حقیقت داره. بانکای شاتی بانکاشون همون بگیم که کنترل کرده شود از طرف بانک. هر یک رقمی که اینمی یوروپا ده حاضر اگر در شاتی ما از یگان بیرن $1000 اگر پرتوین کو کلاپاس بانکی ما محکم میشه و کردم یک تین گرفته نمیتونم. من باید برم بانک عباس نوات کنم ای پول از کی هست، کی ماده پرتوف، برای چی پرتوف، باید ما چی کار کنم ای پولا و بگیم که دنیای خدمه و دنیای پول پرتوفتگی اینسون باید معلومات بتم. بعد از او کارتای ما که شده میشه. نباشه کارتا کاتگوری است که محکم میشه ما یگان سو پول از شاتون گرفته نمیتونم و این چیزها را شما هم جاری کنین در تاجیکستان. یعنی وقتی پولی کلان میویه یا که در یک کارتا پول جمع میشوه، یعنی که ماهانه سنیمت کرده گیره، اینمی یک ماده چند بار تو پول میگیری، باید همون چیزها همش کنترل شود. اعصاب اینمی انسان هایی که نمیخوای کارتا میمونن پول جمع میکنه، چند سم پول جمع میشوه همه او باید به نظارت گرفته شود. اچات بسپوره، اچات بوغالتریا کنن یا باید بوغالتریا داشته باشن، بوغالتریا داشته باشن که چند پول در همین ماه در همین کارتا یعنی داخل شید، خیر سخاوت بگیم که پرتافته شید 10,000 20,000 50,000 100,000 چند سم پرتافته شید. همین چیزها بگیم که به نظارت گرفته شود از امنیت و وزارت کارهای داخلی بگیم که و از ساختارهای بانکی جمهوری تاجیکستان ما خواهش میکنیم این چیزا به نظارت بگیرید. باقی خانه‌تون آباد باشه. فکر نظرتون از زیر کامنت می نویسید. انا باز بگیم که از فکر نظرهای شما و باز هم فکر نظرها پیدا می شود و از تمام هموطنان خواهش میکنم نپرتویم پول تا آن وقتی که انیق نکنین و پول شما کجا میره. خانه‌تون آباد باشه.